مانجهند لگ انڈس ہائی وے تے کار ۽ ٹرک وچ ۾ ٽڪر جي نتيجي ۾ ٻن عورتن سميت 15 ڄڻا فوت ۽ 6 ڄڻا زخمي ٿي پيا ايمبولنسون ۾ هجڻ ڪري زخمي حادثي واري هنڌ ترپندا رهيا انڊس ہائی وے تي جام شورو کان سينهڻ طرف ويندڙ ڪوئلي سان ڀريل ٽرالر سان کنٽيارو جي ڳوٺ پنهل خان کلهڙو مان لوڻ جي کارخاني ۾ پوڙهي لاءِ ڪراچي ويندڙ وين ٽڪرائجي وئي جنهن جي نتيجي ۾ ٻن سگن ڀائرن ۽ ٻن عورتن سميت 15 ڄڻا فوت ۽ 6 ڄڻا زخمي ٿي پيا روڊ حادثے کان پوءِ اطلاع باوجود ایمبولنس نہ پهتيون جنهن ڪري زخمي روڊ تي ترپندا رهيا جنهن بعد علائقي واسن پهچي زخمين کي سوزوڪين ۽ ٻين گاڏين ۾ مانجهند اسپتال پهچايو جتي ٻن عورتن سميت 15 ڄڻا فوت ٿي ويا فوتن ۾ وين ڊرائيور بشير سولنگي کنٽيارو واسي 25 ورهن جو عاشق ڪلهوڙو 27 ورهن جو معشوق ڪلهوڙو 30 ورهن جو الطاف ماچي سندس 28 ورهن جو ڀاءُ سعيد 25 ورهن جو راهب ماچي 24 ورهن جو شفي محمد ڪلهوڙو 22 ورهن جو ساجد احسان سولنگی آصف کلہوڑو شفیق شکیل کلہوڑو وکیل ۽ سکندر کلہوڑو شامل آهن مانجهند اسپتال ۾ بيڊ نه هجڻ ڪري لاشن ۽ زخمين کي زمين تي رکيو ويو ڊي سي جام شورو به مانجهند اسپتال پهتو جتي به زخمي اسپتال جي زمين تي پيل هئا جنهن بعد ڊي سي جام شورو اسپتال جو ايم ايس ڊاڪٽر نور الله لاڙڪ کي معطل ڪري ڇڏيو جنهن بعد لمس جام شورو مان ايمبولنسون گھرائي زخمين کي جام شورو منتقل ڪيو ويو حادثي بعد ٽرالر جو ڊرائيور حادثي بعد فرار ٿي ويو جڏهن ته پوليس ٽرالر کي تحويل ۾ وٺي ٿاڻي تي بيهاري ڇڏيو آهي